السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. القرآن. وقال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. প্রিয় সুধীবৃন্দ, ইসলাম দরদি, কালিমা দরদি ভাতৃবৃন্দ, আশা করছি আপনারা সকলেই আল্লাহর অশেষ মেহেরবানিতে ভালো আছেন। আল্লাহ আপনাদের সকলকে ভালো রাখুক। আমি আপনাদের সামনে